زاني کي سهولت فراهم ڪري، زاني کي آساني ڪري ڏئي، جنهن کي سنڌيء ۾ عربي ۾ ديوث سڏبو آهي ۽ سنڌي ۾ جيڪو لفظ چوندا آهن، توهان سڀ سمجهو ٿا مان چوان اهو لفظ؟ جي توهان سڀ سمجهو ٿا جيڪو ٻئي کي زنا جي لاء سهولت عورت فراهم ڪري، شراب فراهم ڪري، آساني ڪري ڏئي. سائين فرمائن ٿا جڏهن مان معراج واري رات جنت ۾ وڃان پيو، جڏهن جنت جي دروازي تي پهتس ته بهشت جي در تي لکيل هيو ته لا يدخل الجنة ديوث جنت ۾ اهو ديوث ماڻهو، بي غيرت ماڻهو، ٻين کي زنا جي سهولت مهيا ڪرڻ وارو، اهو هن گهر ۾ جنت ۾ داخل ئي نه ٿيندو.